پهريون زير کي ڏسون ته ڪيئن ڪيئن پڙهبو آهي جزم سان. الف الف زير اي، الف بي زير اب، الف بي زير، الف ڀي زير، الف تي زير، الف سي الف ٿي زير، الف ٽي زير it it, الف ٺي زير اٺ، الف سي زير اس، الف پي زير اج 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 اج. هاڻي زير اچي ويندي نه ڄي چونداسين، زير اچي ويندي اج، اکر کي بند ڪرڻو آهي اج، اڃ، اچ، اچ۔ کوڙ انهي مان اکر به ٺهندا، اهي اڳتي لکون ٿا. اح، اخ، اد، اڌ، اڏ، اڊ، اڍ، از، ار، اڙ، از، اس، اش، اس، از، ات، از، اي، اگ، اف۔ هي ڏسو اف، اف، اڪ، اڪ، اک، اک، اگ، اڳ، اگھ، اڃ، ال، ام، ان، اڻ۔ هاڻي واو جي آڏو زير او ڪڏهن به نه ٿيندو، اهو ياد رکي ڇڏجو. ڇا ٿيندو؟ او ٿي سگهي ٿو. واو جي آڏو زبر اچي سگهي ٿي، ان کي مون هي صحيح ڪري ڇڏيو آهي، اهو اکر پڙهجي سگهي ٿو، پر زير سان ڪڏهن به واو کي جزم اچي آڏو زير نه پڙهنداسين. اي، اي، او هن وانگر ئي آهي، پر هي ننڍو الف آهي، ان کي به اهو ئي آواز ايندو اي. ۽ الف کي ي کي آڏو زير اچي سگهي ٿي. الف ي زير اي، الف ي زير اي. زبر سان ڪيئن پڙهبو؟ الف ي زبر اي، الف ي زبر اي، ۽ زير سان الف ي زير اي. ته پيارا ٻارو، پاڻ زبر پڙهي چڪاسين، جزم ۾ زير پڙهياسين، هاڻي پيش جزم سان ملائڻ سکنداسين. اچو. الف الف پيشو او، او، الف بي پيشو، الف بي پيشو اب، الف ڀي پيشو اڀ، الف تي پيشو ات، الف ٿي پيشو اٿ، الف الف ٽي پيشو اٽ، الف ٺي پيشو اٺ، الف سي پيشو اس، الف پي پيشو اپ، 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 او ائين. هاڻي انهن کي روان اڳتي جلدي ۾ پڙهنداسين، ڇو ته اهو پيٽرن اهو ئي آهي. اج، اڄ، اجھ، اڃ، اچ، اڇ، اھ، اخ، اد، اڌ، اڏ، اڍ، اڍ، از، ار، اڙ، از، اس، اش، اس، از، ات، ات، از، ا، اگ، اپ، اف، اڦ، اڪ، اڪ، اک، اگ، اڳ، اگھ، ڱ، ال، ام، ان، اڻ۔ هاڻي واو جي آڏو پيش ايندو. هاڻي پيش کي واو سان ڪيئن ملائڻو آهي؟ ڇو ته واو جي مٿان جزم آهي، آڏو پيش آهي. الف واو پيش او، الف واو پيش اوو ناهي چوڻو، اوو. هن کي او به ناهي چوڻو، او چوڻو آ. او ته ايندو ئي ڪونه، باقي پيش جيڪو آ ان کي او ناهي چوڻو، او چوڻو آ، او. او، آواز ڪيو، او، او. اچو. الف هي سان ملائبو اوه، الف هي پيش اوه، الف الف پيش او. هاڻي ي جي آڏو زبر اچي سگهي ٿي، مون صحيح ڪري ڇڏيو آهي هن کي ته هي صحيح آ. الف ي زبر اي، الف کي زير سان به، ي کي زير سان به ملائي سگهي ٿو، الف ي زير اي. الف کي ي سان پيش سان نٿو ملائي سگهي، اوئي نه ٿيندو. ها جيڪڏهن هيئن توهان لکندؤ. سوئي ٿي سگهي ٿو، پر ان ۾ شرط اهو آهي ته هي ننڍو جيڪو همزه آهي اهو وچ ۾ ايندو، ڊائريڪٽ ي پيش سان نه ايندي. مثال موئي لکنداسين، ٿانون ڌوئڻ واري موئي. سو هي هيا. هاڻي اچو ته انهن کي اکرن ۾ ملائڻ سکون. اسان ته پڙهيوسين الف سين زبر اس، الف شين زبر اش، الف نون زبر ان، پر ڏسون ته اهي ٺهن ڪيئن ٿا اکر. اهي انهن مان جزم مان اکر ڪيئن ٿا ٺهن؟